پی ڈی ایم اے رپورٹ ءِ ردا بلوچستان ءَ ہستیں بشی ہورانی سبب ءَ 29 مردم بیران بیتگ، 37 مردم ٹپی ہم بوتگ۔ بیران بوتگیں مردمانی تہا 15 مردین، 13 چک ءُ یک زالبولے ہواریں۔ ہورانی سبب ءَ 235 لوگ سرجم ءَ تباہ بیتگاں، چوشکہ 602 لوگاں نیم تاوان رستہ۔ صحبت پور ءِ تحصیل فرید آباد ءَ سیم شاک ءِ تراک مان آہگ ءِ سبب ءَ گوٹھ شربت خان کھوسہ ہوار بازیں میتگ آپ ءَ گپتگاں۔ ہزارانی حساب ءَ برنج ءِ کشار ءَ تاوان رستگ۔ مہلوک ءِ بے سر ءُ سامانی جاوراں گوں ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ ءَ چارگ ءَ انت۔ بارکھان ءِ جتاہیں کوہی سلسلہ ءَ ترندیں ہور بوتگ۔ ہورانی سبب ءَ کور شیپاں ہار کتہ۔ جتاہیں دمگانی زمینی رابطہ سستگ، چوشکہ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ چہ کور ءُ شیپانی کش ءَ نندوکیں آبادیاں محفوظیں جاہ ءَ روگ ءِ ہدایت داتگ۔ جیکب آباد ءَ ہور ءَ پد نہر ءَ آپ ءِ دباؤ گیش بوتگ، بازیں نہر تراکتگ ءُ چریشی ءِ سبب ءَ درزنانی کچ ءَ میتگ آپ ءَ پر انت۔ سدانی ایکڑ زمین آپ گپتگاں۔ محکمہ ایریگیشن ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ چریشی ءِ سبب ءَ اثرمندیں مردم زہرشانی کنگ ءَ لاچار انت۔ کشمور ءَ ترندیں ہورانی سبب ءَ ایریگیشن کالونی مزنیں کساس ءَ تباہی بوتگ۔ گوستگیں بازیں سال ءَ بلاک سی ءُ ڈی بلاک ءِ کوارٹر نوکاری نہ بوگ ءِ سبب ءَ کوارٹر تباہی ءِ سیمسرا سریں۔ چریشی ءِ سبب ءَ جہمنندیں ملازم جنجالانی آماچاں۔ بیگواہیں ظہیر بلوچ ءِ گوار ءَ گوشتگ کہ اگاں ظہیر بازیاب کنگ نہ بوت، ترندیں زہرشانی درشان کنیں۔ 6 محرم ءَ مئے گوما مذاکرات کنگ ءُ مارا 15 روچ ءِ مہلت دیگ بوتگ۔ مارا سدکی دیگ بیتگ کہ ظہیر بلوچ دیما آرگ بی، بلے انگتا دیما آرگ نہ بیتگ۔ بلوچ زبان ءِ نامداریں شاعر ءُ ادیب کریم دشتی ءِ یات ءَ دشت کنچتی ءَ آئی ءِ یادگاری ءِ مراگش برجم دارگ بیتگ۔ مراگش ءَ بلوچ زبان ءِ شاعر ءُ نبشتہ کاراں مزنیں کساس ءَ بہر زرتگ۔ آہاں کریم دشتی ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کتگ۔ یوٹمز اسٹاف ایسوسی ایشن ءِ نیمگ ءَ پگارانی بندش، ادارہ ءَ کرپشن ءِ گرودار، ہاؤس ریکگنائزیشن بحالی، بونس، میڈیکل پالیسی، کرپٹ رجسٹرار ءِ برطرفی ءُ دگہ لوٹانی منظوری ءِ واستہ یک پر ایمنی روانکے کشگ بوتگ۔ روانک یوٹمز ایڈمن کارگس ءَ چہ در اتکگ، سدانی کچ ءَ ملازم ءُ نودربراں ہم بہر زرتگ۔ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ چیئرپرسن سینیٹر روبینہ خالد ءِ حب ءِ تر ءُ تاب، آئی ءَ حب ءَ چار موبائل یونٹ ءِ بنہشت ایر کتگ۔ سینیٹر روبینہ خالد ءَ گوشتگ کہ مارا بلوچستان ءِ مہلوک ءِ ہزمت کنگی، پیپلز پارٹی ءَ مدام بلوچستان ءِ مہلوک ءِ ہزمت کتگ۔ بنجاہی وزیر جام کمال ءَ گوشتگ کہ ملکی تجارت ءِ مستریں جیڑہ پیداواری لاگت انت۔ ملکی تجارت گہتر کنگ دو سئے ہفتگ یا یک منصوبہ ءِ گپ نہ انت۔ گرانیں بل، ٹیکس، شرح سود چیلنج ءُ کہ الیکٹرک گران بہائیں لین سرجمیں بار ءَ مہلوک ءِ سرا دیگ ءَ انت۔ آئی پی پیز ءِ معاملہ ءَ سرکار متحرک انت۔ پاکستانی دان ءِ برآمدات 2 ارب ڈالر ءِ گیشی ءَ پد 3.6 ارب ڈالر داں سر بیتگ۔ پاکستان ءِ زرعی مصنوعات ءِ برآمدات 37 درسد ءِ گیشی ءَ گوں ریکارڈ 8 ارب ڈالر داں سر بیتگ۔ پاکستان ءَ چہ دان 193 ملکانی خطہ ءَ برآمد کنگ بوگ ءَ انت۔ روکیں مالی سال دان ءِ برآمدات 5 ارب ڈالر داں سر بوگ ءِ گمان انت۔ سندھ ہائی کورٹ ءَ گمبٹ سوبو ڈیرو ءِ دمگ ءَ جنگلات ءِ 24,000 ایکڑ زمین ءِ سرا بااثر شخصیات ءِ قبضہ ءِ کیس گوشدارگ ءِ نیام ءَ محکمہ جنگلات ءُ ایدگراں نوٹس دیان ءَ گوشتگ ءُ کیس دیم ءِ گوشدارگ داں معطل داشتگ۔ آمید گس ءَ شہری علی نواز انڑ ءِ درج کتگیں متفرق درخواست ءِ سرا سماعت کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ ایف آئی اے ءَ چہ گار ءُ بیگواہیں شہریانی ٹریول ہسٹری ءِ لوٹ کتگ۔ آمید گس ءَ گار ءُ بیگواہیں شہریانی بازیابی ءِ درگت ءَ درخواست گوش داشتگ۔ ملیر ءِ دمگ ءَ چہ گار ءُ بیگواہیں شہری ءِ کماش سندھ ہائی کورٹ ءَ پیش بیتگ ءُ آمید گس ءَ گوشتگ کہ 11 سال ءَ چہ پولیس اسٹیشنز ءُ آمید گس ءِ چکر جنگ ءَ اَنت، تنیگت ءَ من ءَ انصاف نہ رستہ۔